قال بهذا الوقت قد زادت جروح القلب والآلام، وذقنا من كؤوس المر قب الذوق في طعمه، فلا واقع يهيئ لك تحقق أبسط الأحلام، ولا الدنيا عتسلمنا دحيس العيش والغمة، وقانون الحياة أصبح زين اليوم تخرب عام، وصفوات العمر مرت على أزمة وراء أزمة، تغربنا وكافحنا وما شفنا لنا الأعوام، وكل ضاق بحاله ومعظمنا نسى البسمة، عملنا الصعب وتعابه لأجل العز ما ينضان، تعبنا والتعب منسي ولا ننذل في اللقمة، عزيز القوم لا قد جاع ما فكر بالاستسلام، وإذا تسأل على حاله يجيب بالحمد في نعمة، في ذا الوقت ما بيضيق سواه الجيد والضرغام، لكن صعب أن نخضع لهذا الوقت أو همه، ومهما الوقت حاربنا وتكسى فوقنا الأيام، محال نخضع لغير الله ونرضى سوى القمة، محال نخضع لغير الله ونرضى سوى القمة. وسلامتكم.